l'enregistrement. Recording. Parfait. You are recording. Make sure everyone knows they are being recorded. عارف you are recorded ياك. I do not. I You do do not. You do not. Yes, I do. صافي. I am recorded و I give consent. عطيت الكونسنت يلا ديالي. العز يلا العز يلا نبداو الحلقة. الوغ سي عثمان شكرا بزاف حيت حضرتي معنا في حلقة رقم 10 ديال بودكاست المهندس في المغرب. شي Merci كلمة beaucoup سي عبد الواحد. Merci beaucoup pour l'invitation. أنا je te suis من الأول. الله يحفظك. كنشوف هذوك les podcasts ديالك. Je trouve que c'est intéressant. Là, pour les futurs ingénieurs, là, pour les ingénieurs qui travaillent d'abord, اللي باغيين par exemple يشونجيو de carrière ولا باغيين يعرفوا des informations على d'autres domaines. Je pense que tu es le premier à le faire, je pense. En المهم tout cas, ما جيسبر لقيتش des podcasts واحد اخرين على الانجينيرين. C'est toujours جيسبر bien. يبقى عندي الجهد باش نبقى غادي مازال نكمل. مازال خصك au moins توصل لليبيزود 365 au moins 165 صافي تكمل صافي العام. العز. Sachant que les ingénieurs في المغرب, ils sont pas très communicants. Donc, ils sont dans le technique, mais qui communiquent bzaf. Je pense que c'est important de communiquer, de trouver le temps de communiquer sur ce qu'on fait. وي سي Voilà. معلمين الحرف بزاف كنحرفوا مزيان وكنساو C'est دوطخ ça. اسبي ديال لو Mais je pense بارطاج. que un ingénieur خصو يدوز واحد on va dire نقولوا واحد 80% د الوقت ديالو à développer ولا à faire du technique. Mais خص تكون ضروري واحد 20% pour la communication. Que ça soit pour la rédaction d'articles, que pour être les interviews, faire des podcasts, des vidéos éducatives. Voilà, je trouve bizarre que des gens qui sont, on va dire, qui sont pas des ingénieurs, ou qui disent des vidéos, que ce soit elle a des langages de programmation, alors que ça serait bien, c'est même un expert. Dis-moi le retour d'expérience d'un expert, il est bien, il est mieux, on va dire. Plus précis, plus technique. واسبيغون انه صراحه الكونتوني في المغرب ديال توسكي تكنيك وهذا مازال ناقص شويه دونك المهم نديروا مجهود Euh, باش انه يتحرك شويه. C'est ça, c'est ça. Surtout les كان un langage ouais, مفهوم شوية الدارجة شوية قريب الفرنسي ويكون في ان مود اون فا دير انا كنشوف جو روغان بزاف ما عرفتيه كيدير لي كنشوفوا بودكاست مدام. سوفون لي بودكاست ديالو اون dans une humeur زوينة سي زين on sent pas que c'est une interview que c'est plus un وي dialogue بين جوج كتحس بحال الناس جوج الناس جالسين صحاب في القهوه كيتناقشوا صحاب صافي. اكزاكتومون وراه جو بونس كو هادشي اللي مازال ناقص شويه هادشي اللي مازال ناقص ايوا ان شاء الله. الوغ نبداو الحلقه ديالنا. الموضوع هو الذكاء الاصطناعي ولا الانتيليجنس ارتيفيسيال. دونك قبل ما ندخلوا في الموضوع الا كان ممكن واحد التقديم على عثمان نكار. ايه دونك انا سميتي عثمان نكار جو سوي à la base ingénieur en télécommunication من l'IMPT l'Institut national des postes et télécommunications donc انا مور الباك جي درت لي كلاس بريباراتوار في مولاي يوسف option physique sciences industrielles pendant 2 ans après j'ai intégré l'IMPT pour faire des télécoms. Donc, le cursus de l'IMPT, c'était, on va dire, une formation polyvalente. Les قرينا un peu de programmation, un peu de réseau, un peu de télécommunication. وما درناش فيها réellement l'intelligence artificielle. L'intelligence artificielle, غنتعلمها من بعد. Voilà. Ou après les 3 ans ديالي في l'IMPT, donc درت un stage في مصر اللي هو centre de recherche كاين في مدينة ديال. C'était la première fois qu'on est confronté à on va dire, un problème d'intelligence artificielle. À ce moment-là, on a développé on va dire, une solution qui va permettre de lire des plaques d'immatriculation des véhicules marocains à base d'intelligence artificielle. Donc, c'est dit que la première confrontation d'IL, هادشي في 2013 2013 و 2014. انا فوقاش خديت ليكول ساليت في 2014 دونك في 2015 درت داك لو ستاج انا برومو اي ام بي تيست برومو 2014 فوالا دونك درت لو ستاج en ودوبوي 2015
اسمح لي قطعتك دوبي 2014 ما عرفتيش واش دخلات شويه الفيليير ديال الاي اي في À ce moment-là, ما كانش الاي اي كوم فيليير كتقرا في لي زيكول ماروكان حتى لهادي 2 ans عاد ولات كتقرا. دونك ديك الساعه كانت لا باز ديال لافورماسيون كنجيبوها سواء من دي بلوغ ولا دي زارتيكل اترونجي. كتلقى دي توتوريال سواء على دي تكنولوجي دو بروغراماسيون ولا كومون كيفاش هاد الذكاء الصناعي خدام. دونك كانت حتى لافورماسيون اون فادير قليله ماشي بحال دابا. حتى جو بونس حتى ديبي 2018 عاد ولينا كنسمعوا الناس كيهضروا على l'intelligence artificielle surtout avec on va dire la rentrée المغرب ديال des gens qui étaient formés à l'étranger في l'intelligence artificielle حيت كانوا ديك الساعه بداو لي فيليير وهذوك اللي رجعوا هما اللي بداو كينيسيو on va dire les gens في الاي فوالا. مي كانت هادي شويه 2 ans معطلين كوتي معطلين بيداغوجيك يونيفرسيتير. سي سا. وانا كنعقل كانت عندي واحد ديسكوسيون مع بروف في لي ام بي تي باش درت لو ستاج كنهضر ليه على ليا وعلى انهم بروبوزوها تكون في ليكول. مي تو سي ديما سا برون ان بو طون باش تفاليد عليك. كاين دي بروسيدور جيماجين ادمينستراتيف باش تكري اون في و دي فوا سا برون 2 ans دي فوا سا برون 3 ans. Mais quand même, je pense que qu'on est bien. Donc les filières, ils ont commencé à dire 2-3 ans. Anna, je commence à voir des stagiaires qui sont bien formés FLIA, qui ont le langage, le vocabulaire IA. Donc je pense que qu'on est bien. غير خصنا accélérer شوية. Il faut que les يكثروا جو Indiens. بونس لي فيليير باش زعما كاع C'est لي ça. زيكول يولي عندهم يكون عندهم دي زوريونطاسيون في هذا الشيء هذا. C'est ça. وتكثر حتى on va dire حتى les projets تبدا تسمع que ce soit في les journaux ولا في تسمع des projets à base d'IA qui marchent ولا des sociétés marocaines اللي كيخدموا ليا. واخا دونك بدينا كنهضروا شويه على الذكاء الاصطناعي ولا ليا الانتيليجنس ارتيفيسيال. الا كان ممكن تقول لنا بعدا شنو هي ليا وشنو Oui, هما لي زابليكاسيون ديالها. d'accord. Donc pour résumer ولا باش نشرحوها بشي طريقة بسيطة الذكاء الصناعي هما واحد لي ميثود كيخليو اون ماشين تولي عندها اون انتيليجنس هيومين ولا ديباسي لانتيليجنس هيومين سيتادير كو اون ماشين تقدر دير دي طاش هيومين بحالاش مثلا ان هيومان عنده لا فيزيون. il peut مثلا انت باش كتشوف ان arbre tu sais que c'est un arbre. Donc حنا on peut programmer une machine باش تولي elle reconnaît un arbre. Ou là مثلا un humain il peut reconnaître la voix de son frère par exemple. Là on peut apprendre à une machine à reconnaître la voix d'une personne ou là, à reconnaître le visage, à reconnaître un texte, à comprendre un texte. Donc l'IA en gros c'est des méthodes informatiques qui permettent à une machine d'avoir des comportements humains, d'avoir une intelligence humaine. Donc il y a l'IA pour résumer. Maintenant كيفاش هي اللي خصنا نهضروا عليها pendant longtemps. Maintenant pour les applications, je veux dire que le nombre d'applications il est un peu illimité. Euh, mais déjà, je vais expliquer que l'IA, on peut l'appliquer sur trois types de signaux. Je vais les appeler signaux. On peut l'appliquer sur de l'image ou les vidéos. On peut l'appliquer sur du texte. Ou on peut l'appliquer sur du son. Donc, باش كنستعملوها على التصاور كنسميوها ديك الساعة كمبيوتر فيجن. ديك الدومين كيتسمى كمبيوتر فيجن باش كنستعملوها على دو اون فادير دو لا فوا ولا دو تكست كنسميو تكست ماينين. الا استعملنا دي دوني نورمال مثلا بحال عندك ان طابلو فيه دي دوني كونتيتاتيف و دي دوني كاتيغوريك ديك الساعه كنهضروا على داتا ماينين. دونك كاينين les inputs ديال اونير راهم مختلفين. كاين l'image le son le texte etc. Ce qui ouvre les portes ديال les applications. مثلا tout ce qui est image. Donc كاين les aspects par exemple reconnaissance. On peut reconnaître des humains, on peut reconnaître des objets. Donc il y a tout ce qui est reconnaissance. Il y a toute la partie classification. مثلا بغينا différencier entre deux objets في une image. Ou مثلا عندنا في une image عندنا une montre ou عندنا stylo.
Donc, on peut développer une IA qui peut classifier entre deux éléments. Tout ce qui est, par exemple, texte, on peut reconnaître un texte, on peut faire de la traduction, on peut compléter un texte. La voix, bien sûr, tout ce qui est reconnaissance de la voix d'une personne. On peut aussi, à un niveau, euh, on va pas dire prédire la voix, mais on peut deviner ce qui vient, se réagit في الهضرة. المهم كما قلتي لي زابليكاسيون سون illimitées عطيتينا بزاف ديال لي زيكزامبل. Yeah. وانا في لاتيز دكتوراه كنت خدمت شويه بلي ريزو دو نورون اللي تا هما جو بونس اون فيليير من الانتيليجونس ارتيفيسيال، وكان عندنا ديما كنبقاو في ذاك المشكل ديال لو نومبر ديال الداتا اللي غتستعمل باش كدير Oui. الليرنين ديالك. دونك فين زعما فين كتجي الصعوبه ديال الاي اي الا بغينا نهضروا على الداتا ان راه هي تقريبا هي اهم حاجه. D'accord. أنا قبل ما نهضر على هاد لي ديتاي تكنيك بغيتي نرجع لابارتي ابليكاسيون. مم. دونك ça serait bien نعطي دي زيكزومبل بوتيت في دي دومين معروفين بحال دابا في وي لاغريكولتور وي سي مثلا. فري. مثلا في لاغريكولتور نقدروا ابارتير ديماج ساتellite نديروا لا بريديكسيون ديال ان روندمون par exemple, où là, on peut reconnaître un fruit, ou là une plante, où là, on peut reconnaître des mauvaises herbes. Maintenant, dans le domaine de la santé, il est a le dossier médical d'une personne. On peut prédire les probabilités qu'on atteint une certaine maladie, par exemple. Donc, les champs d'application, ils sont vraiment grandioses. Donc, c'est inimaginable. Maintenant, pour revenir à la question d'Yelk, donc, l'intelligence artificielle, j'ai هضرتي على les réseaux de neurones. Je vais élargir le scope, عاد نرجعوا les réseaux de neurones. Donc, fait les méthodes, on va dire, d'intelligence artificielle, c'est le fait d'apprendre à une machine des tâches humaines. Qu'il y a les réseaux de neurones, mais qu'il y a d'autres méthodes. Il y a d'autres méthodes, on va dire, plus simples, la classique, qui font que une machine avoir un comportement humain. Mais l'avantage les réseaux de neurones, c'est qu'un réseau de neurones, on va dire, que tu as les données, مثلا إلا عطيتيه les données des visages، هو راسو غيمشي يجيب les caractéristiques ديال un visage. مثلا غيمشي دي بوين، ياخد دي بوين في العينين ولا دي بوين في النيف pour pour prédire, pour détecter, pour reconnaître une personne. Alors que في les méthodes قدام كان خصنا حنا نقولوا لune machine غتمشي اسيدي غتشوف لينا العين اليمنيه وغتاخد فيها 6 بوين وتحسب لا ديستونس بين هاد لي بوين وتمشي للعين اليسريه. كان خصنا نكوديو هاد الفيتشرز. يعني avec les réseaux de neurones c'est automatique. Il suffit انك تعطي لي دوني. دابا المشكل سي كو باش كتسمع هاد لا ديفينيسيون دايوغ شحال من واحد كيقول لك واه سي سامبل، il suffit de donner les données غتعطيها un réseau de neurones غادي يخرج لك l'output. Non, c'est pas aussi simple. Euh, les grands challenges ou là, les choses à analyser pour réussir un réseau de neurones, déjà ce que tu trouves, la data اللي عندك، تشوف la qualité ديال les données اللي عندك. خصك في الأول دير une analyse واش هاد les données اللي عندك ils sont suffisants pour réaliser la tâche ديالك. مثلا انت tu veux reconnaître des visages، والمينيموم يكونوا عندك des images de visage. Ça, c'est le minimum. يكون عندك assez d'images de visage par personne. يكون عندك des images ديال une personne, on va dire, avec lunettes, sans lunettes, ديال une grimace. وي انا جاتنا واحد الكيسيون بيرسونيل، جو Oui, سي كو oui. سي ان بو تري تكنيك، حيت انا ما بقيتش كندير لي ريزو دو نورون ولا الانتيليجونس ارتيفيسيال، مي واش كاين دي ميثود دابا اللي كيعطيوك مثلا اون استيماسيون على داك لو نومبر مينيمال ديال الداتا اللي خاصو يكون عندك؟ لا لا، كاين دي جون فكروا يصايبوا des méthodes pour analyser les données d'entrée ديالك pour dire واش c'est viable ou pas واش avec هاد les داكور. données. Mais souvent, c'est un processus expérimental. Tant que tu n'as pas testé les données اللي عندك, tu ne sauras jamais si c'est suffisant ou pas. Par contre, اللي تقدر تعرف قبل هو تعرف واش
la qualité de données اللي عندك elle est suffisante ou pas. مثلا supposons que عندك des images de résolution هابطة. Oui, قولوا انت كتصور واحد لا سين عندك une résolution هابطة. tu peux زعما من الاول تعرف كو هذوك les images ما غاديش يخدموا لك مزيان. Que les, les sorties ديال ton réseau de neurones seront biaisées ولا ما يعطوكش le résultat attendu. oui. Mais باش تعرف la quantité à non ما يمكنش. ديما في الدات في l'intelligence artificielle mieux vaut بزاف que شوية. Ouais. Donc, le maximum اللي تقدر تاخذ راه tu fais l'effort باش تاخذ Le الماكسيموم داتا maximum, وصافي. il faut se dire que راه بحال انه كيفاش كيتعلم ان هيومان ولا ان enfant ان enfant اللي شاف بزاف ديال الدراري الصغار ولا بزاف il peut les كل ما شاف بزاف د الحوايج كيعرف اكثر. Oui, C'est juste ça. Donc Hmm. le meilleur هو تعطيه le maximum de scénarios le réseau de neurones ديالك pour avoir le meilleur résultat. Donc هاد القضيه ديال تعرف شحال le nombre suffisant non. Par contre كاينين دابا des travaux على ماشي c'est pas de l'optimisation mais là comment on peut de la data qui est scarce data c'est des données قلال كاينين في des cas tu n'as pas beaucoup de data وما يمكنش Hmm. تجيب دونك كيفاش من هذاك شويه ديال الداتا tu peux sortir un modèle اللي مزيان بحال كاينين ديال مثلا لي زاكسيدون الا كان ما عندكش بزاف ديال لي زاكسيدون tu peux pas reproduire des accidents pour avoir data يعني. c'est ça كاينين des problèmes comme ça où tu ne peux pas où c'est dangereux de reproduire هذه ولا c'est difficile de to catch ديك l'information. Hmm. اكزومبل احسن اكزومبل هو ديال لي فرود نسميهم لي فرود. مثلا عندنا دي ترانزاكسيون بونكير عندنا بزاف لي ترانزاكسيون بونكير كاين دي جون فرودولو كيشفروا الفلوس ولا كيسرقوا لي كارت بونكير ديالنا. باش كتشوف لي ترانزاكسيون كاملين لو بورسونتاج ديال الفرود كتلقى غير 1% ولا سي 1% صغير من لا داتا. Ouais. دونك سي توجور كومبليكي انك ديفلوبي ان الغوريثم على دي دوني قلال. مي بحال في هذا الكا ديال لي فرود مثلا غتمشي لدي موديل اللي كيديتيكتيو الاوتلايرز كي فون ايساي دو ريكونيت شنو هما لي ترانزاكسيون اللي اون تيرم دو ديستانس بعاد على الاخرين ولا كي سون ان بو بيزار. Hmm. مي دونك كل بروبليم على حساب شنو بغيتي دير واش تو فير دو لا بريديكسيون ولا دو لا كلاسيفيكاسيون ولا دو لا ريكونيسانس ولا détecter des fraudes ou des outliers, ça va toujours dépendre. Mais dans les cas où tu as data bzaf, c'est toujours problématique de développer des modèles Donc, viables ou fiables. donc en fin de compte كيبقى l'humain ضروري راه اللي زعما pour l'instant il est très important في واخا راه كنعلموا لا ماشين انها تاخذ دي ديسيزيون راسها ولا elle réfléchit comme l'homme ولا هذا comme l'humain mais pour l'instant l'humain il est toujours nécessaire pour que la machine fonctionne bien. il a فهمت مزيان هادشي اللي قلتي. C'est ça. D'abord, c'est l'humain qui entraîne la machine. Donc, on a dit qu'il l'humain, en tout cas, pour prendre la data, pour décider ce qu'on va dire de la machine. Mais rien n'empêche, même les شحال من عام تكون ليا توصل ان نيفو دانتيليجونس سوبيريور على لومان اللي تولي راسها تقرا كتوبه باغ اكزومبل. تخيل معايا ان روبو كيقرا كتوبه يعني ما معلموش ان هيومان كيقرا كتوبه تعلم يقرا يقدر يبدا يقرا كتوبه وراسو. يكتب. انا نعطيك سيناريو حمق. تخيل معايا ان روبو انتيليجون كيقرا كتوبه عليا على الانتيليجونس ارتيفيسيال اه دونك كيتعلم كيفاش يديفلوبي ليا واللي هو يديفلوبي كيديفلوبي شي اي ليا واحده اخرى عاد. شي واحده اخرى. D'ailleurs, Ouais. هادشي علاش dernièrement في l'Union européenne خرجوا يبداو يخرجوا des restrictions ولا des réglementations على le développement d'intelligence artificielle حيت إلا طاحت في الدين des gens qui sont bad people تقدر développer des on va dire des produits ou des solutions qui peuvent être dangereuses. Ouais. يقدر كاع يمشي شي واحد بعيد يبوسي l'exercice ديال l'IA انه يحاول يديفلوبي اون اي سوبر انتيليجونس اللي ديباسي الانتيليجونس هيومان. تقدر كاع تكون في عندها عندها علاقه بالميليتير وتولي تري دونجروز بور لا Ouais. في هيومان. هنا فين كيطرح داك السؤال ديما ديال واش ليا كتشكل خطر على الهيومانيتي ولا راه الهيومان غيبقى صح ديما متحكم في ليا.
c'est ça. Donc l'IA c'est un outil وعلى حساب في من طاحت تقدر تولي Ouais, مزيانة ولا بعد. Mais ça ماشي حيت كاين هاد le risque qu'il faut arrêter le travail sur l'IA. ouais. L'IA sûrement qu'elle va changer زعما le monde. تقدر تخلينا نوصلوا des choses اللي ما عمرنا وصلنا لهم في Ouais. la ما vie عمرنا humaine. بلوتو فكرنا نوصلوا لهم. Exactement. Ne serait-ce que supposons مثلا ديما كنسول راسي هاد لا كيسيون ديال l'innovation. دابا كاع l'innovation كتجي من les humains. L'innovation اللي كاينه on va Ouais, dire la planète كتجي من les humains. Des fois كتجي un travail intellectuel, des fois كتجي صدفة ولا à travers un accident. Mais هكا كتجي l'innovation. Mais اللي ولاو حتى لي ماشين ولات عندهم القدرة انهم ينوفيو ouais. تما نقدروا نوصلوا لان يا نيفو. يا ديك الساعة يقدر ما يبقاوش محتاجيننا هما لي ماشين ما يبقاوش نولي يحتاجوا لي عبيد زومان عندهم. ميبي راه كاينين في يكونوا دي حنا فيلم دو كنديروا لي سيونس طاش اللي فيكسيون هما ما بغايش يضيعوا فيهم الوقت. مي سي سا كاينين دابا دي فيلم دو سيونس فيكسيون où les كتشوف des robots qui contrôlent les humains Ouais. ou ça peut être زعما un scénario من les scénarios tout est possible ça واخا رجعوا شويه للانجينيور ماروكان. yes كنت باغي صراحه نسولك على لا فورماسيون، مي انت جاوبتيني ديجا قبيله على لي ستاجير اللي كنتي اللي المهم اللي اونكادريتيهم، و بان لك بانهم ils sont bien formés. Pour toi, en tant qu'ingénieur اللي خدمتي دابا في واحد 7 ans ولا 8 ans في l'IA، شنو peut-être اللي كيبان لك مازال ناقص هاد لي زانجينيور باش انهم يكونوا بلو بيرفورمون يتادابطوا رابيدمون مع الكونتكست اون فادير اندستريال ولا بروفيسيونيل؟ d'accord دابا niveau formation puisque كاين le contenu في الويب donc راه les personnes qui font un effort راه كيتفورماو مزيان ما يمكنش تعول على ليكول 100% ليكول كتعطيك لي باز وانت كتكمل ماشي بحال d'autres domaines ما عرفتش انا chimie hein, نقول chimie par hasard انا je suis pas chimiste mais peut-être que le contenu de chimie en ligne comparé l'IA قليل وي donc c'est difficile de compléter l'info ailleurs mais les ingénieurs في l'IA on va dire ما عندهمش une excuse حيت كاين des formations partout en ligne في les sites web اللي معروفين Coursera EDX Google تا هما كانوا ils viennent de mettre واحد le cours sur l'IA en ligne pour les Américains et من بعد peut-être غادي يولي pour les non-américains. Donc niveau formation, on va dire حتى إلا كانت l'école ديالك ما فيهاش une bonne formation, tu vas trouver l'info ailleurs. دابا اللي كاين كنشوف دابا مثلا que ça soit les ingénieurs ولا les étudiants, tout le monde كيعرف les bases ديال اللي هي خصني نوجد داتا خصني نختار ان موديل على حسب ليكزيرسيس اللي عندي دي زيماج غنستعمل ان ريزو كونفوليوسيونيل عندي دو تكست سيغمون غنمشي ل ار ان ان اكسيتيرا والاوتبوت ونديسيدي الاوتبوت اللي بغيت لي زيتيديون ولا لي انجينيور كيعرفوا لي ليبريري ستاندار بحال تنسرفلو كيراس كيعرفوا حتى تو سكي ترانسفير ليرنين اللي دابا تقدر تخدم ان موديل ديجا بري اونتريني ديجا متعلم كتزيد عليه نتايا شويه ديال الداتا كتستعمل لا بويسونس ديال الموديل بري اونترين اللي جو بونس مازال ما كاينش دابا ماشي ما كاينش اللي قليل هو لو فيت d'interpréter les résultats ديال une expériment un entraînement مثلا درتي ان entraînement كتخرج لك نورمالمون سوا لا بريسي كاينين دي métriques pour mesurer les résultats ديالك كاين اسهل وحده هي لا بريسيزيون كاينين دوطخ ميتريك بحال اف 1 سكور مثلا كتشوف لي فو نيجاتيف و لي فو بوزيتيف هذيك الانتربريتاسيون ديال لي دوني باش تقول راه عندي مشكل الاندر فيتين ولا ديال الاوفر فيتين اوفر فيتين هو عندي بزاف ديال الداتا فواحد شويه ديال لانفورماسيون مثلا عندي بزاف ديال التصاور ديالك نتايا عبد الواحد اه وشويه من الاخرين والموديل كيخرج ليا كيديتيكتيك نتايا مزيان وكيخرج لي لا بريسيزيون 99% mais dès que je l'applique sur autre chose sur des données tests externes la base de données d'entraînement ما كيخدمش ليا مزيان ولا underfitting je n'ai pas assez de données je n'ai pas donné assez de données la machine donc كاع هادشي داخل في الانتربريتاسيون
دونك كاين مازال كاين جو بونس كان خص يداروا دي كور على الانتربريتاسيون هاد لي ميتريك حيت مهمين بور انتربريتي لي ريزولتا دو موديل و بور لوبتيميزي دونك هادشي هاد لا كومبيتونس اون فادير قليله كاينه عاوتاني توت لا بارتي من غير الانتربريتاسيون لو ديزاين ديال الاركيتكتور ديال لي ريزو دو نورون دابا كاينين دي ليبراري تلقى فيهم دي اركيتكتور ديجا واجدين كتخدموا اغلبيه بيتون ولا كاينين دوطخ لونغاج؟ Le meilleur langage باش تخدم في tout ce qui est machine learning, tout ce qui est apprentissage automatique ou là, c'est Python. علاش tout simplement parce que أغلبية les librairies sont codées par Python. Et d'ailleurs c'est un langage on va dire سهل à apprendre. Il n'est pas compliqué à apprendre, la syntaxe ديالو سهلة. Tant qu'on est dans des applications اللي ما كيطلبوش le temps réel, راه Python مزيان. Dès qu'on est في le temps réel, ديك الساعة il faut aller vers du C++ ou là d'autres langages plus performants في le temps réel. Mais le langage زعما أحسن واحد pour l'instant c'est Python. Mais je pense que ça va changer, ça va pas changer. Mais je pense que كاين un concurrent d'abord, اللي هو JavaScript. JavaScript c'est le langage du web. Oui, la majorité des librairies. Ou d'abord les gens qui développent des on va dire ماشي des librairies mais كاع دوك les algorithmes اللي كاينين في Python كاملين دابا ils sont en train d'être développés في JavaScript. Donc je pense que le futur كاين في JavaScript je pense. Sachant que il est كان بJavaScript غادي يسهل حتى le déploiement. Donc غادي تصايب ton entraînement JavaScript وغدير حتى الديبلوامون اللي هو la solution web زوينه بJavaScript. دونك قلت لك اللي مازال خص مثلا في المغرب هو الانتربريتاسيون ديال لي ريزولتا وكاينه لا بارتي ديال البروسيس. جو بونس كو انا باش كنشوف لي بروجي ا ليترونجي كيحترموا واحد البروسيس ديف اوبس كيتسمى ديف اوبس اللي كاينه لا بارتي الاولى ديال الداتا اللي كنميتريزو فيها لي دوني انبوت كاينه لا بارتي الغوريثميك بوحدها وعاد la partie déploiement. On va dire souvent on a tendance à faire les trois en même temps ou les combiner ou une personne fait هادشي كامل ou it's not healthy. Sur des projets il faut quand même respecter les process. داكور. واحد السؤال اللي كيجيني بزاف ملي هضرنا على لا كومبيتونس ديال لي انجينيور في الاي ا. دابا الاي ا كتبقى ان دومين جديد، واخا هي دابا راه سي واحد ديزان ولا فانتين داني باش بدات كديفلوبا وكتنتشر بزاف، مي كتبقى ان زعما ان دومين جديد بارابور لي زوطخ تكنولوجي. جو بارل باغ اكزومبل دو ما فيليير اللي هي لي ماتيريو، ما تكومباراش مع لا سيديروجي ولا مع لا شيمي ولا. واش المغرب مازال عنده زعما داك الفرصه باش انه يدخل لهذا لو دومين en tant que producteur de technologie. Et ما بقاوش غير كنستعملوا pour des applications mais on développe aussi. Yes. Anna, je pense, c'est ma vision des Ouais. choses. Quand il s'agit de technologie, les pays ont la même chance. Technologie, l'information, elle est واجدة. Ou l'investissement, tu as besoin d'une connexion Internet, d'un PC ou de la compétence. بالعكس انا لا كيسيون اللي خصها تقال ماشي هي واش عندنا الوقت واش نقدو، علاش حنا ما خدامينش دابا في اليابس. علاش؟ حيت الا مثلا لو عندك دي ستارت اب ماروكين اللي خدامين في الياب وراه واحد الوقيته بدات اكسبورتي لا تكنولوجي، بدات تبيع لي سوليوشن انترناسيونال، بدات جينيري دوفيز باش بدي ماشين ودو كود. ماشي بحال لي دومين الاخرين. ملي دخلت لي هذا الكوتي ديال ستارت اب ديال الاي ا، المهم عطيتيني لا ترانزيسيون للسؤال اللي جاي اللي دونك انت ديفلوبيتي اون ستارت اب اللي كتخدم في هذا الدومين. شنو لي ديفيكولتي اللي لقيتي وشنو اللي كي ليميتي الناس انهم يديفلوبيو هكا دي ستارت اب في الاي ا ويتلونساو رابيدمون؟ داكور. دونك كيما قلتي لانفورماسيون كاينه والانفستيسمون قليل. وي
Donc déjà, dit que la startup, c'est une startup اللي درناها وسط la fondation Maser, Ouais. où on est quatre fondateurs, donc c'est des collègues معايا في l'équipe. L'idée jette tout simplement هذه واحد on va dire واحد العام كانت واحد la compétition on va dire كانت في Liban où on avait soumis un projet qu'on avait développé en interne. Elle a tout ce qui est radar de trafic routier. C'était un peu le déclic ديال علاش ما نديروش une startup d'intelligence artificielle. Ou pour l'instant حنا مازال on va dire في les débuts عاد كنقادو on va dire كنشوفوا من بين les solutions qu'on a développées شنو هي la plus viable شنو هي اللي mieux adapté le marché marocain. Donc on est mais on est dans l'intelligence artificielle ou la startup سميتها Pixover. Très prochainement غادي يخرج le site web où on se veut une startup de développement de solutions à base d'intelligence artificielle, euh, sur tout ce qui est image et vidéo, pour l'instant. D'accord. Peut-être que la vision, le futur, elle va changer. Qu'est-ce qui empêche les gens? صراحة, je ne sais pas. Dernièrement, peut-être في الوقت ديالي باش كنت كنقرا c'était pas le cas. Mais dernièrement, quand je parle avec des étudiants, qu'il y a de l'esprit d'initiative de start-up. كتلقى مثلا des jeunes في l'école qui يديروا freelance, D'accord. كتلقاهم كيفكروا يديروا une start-up. Donc je pense que les jeunes d'abord عندهم l'idée de créer une start-up. Maintenant, ce qui peut un peu bloquer les gens, c'est peut-être le courage. Des fois, c'est le courage, des fois, c'est des problèmes financiers. Qui D'accord. يقول لك أنا خصني نخدم ما يمكنش لي نبقى مضارب مع une start-up. وكاينين C'est une وكاينين دي aventure. كليون زعما دي مارشي اللي ملي غتبروبوزي عليه دي سوليسيون il va les acheter ولا Euh, مازال حتى لو كوتي اندستريال زعما ولا كوتي بروفيسيونيل مازال ما قادرش انا انفيستي في ليا وانا يشري دي سوليسيون بازي سور ليا. أنا ديما كنقول l'industriel, c'est un client, le client est roi. Le client a un problème, si tu peux le résoudre, ben, une IA, il va acheter. Ça, c'est aussi simple que ça. سي هو كاين سيمبل des الا كان عندهم مشكل وعطيتيه c'est ça. سوليسيون غيشري. كاين دابا ما نقدرش نذكر لي نون حيت كاين شويه لا confidentialité. Mais تلاقينا des on va dire des industriels avec un problème réel عنده علاقه on va dire بالكونتاج ولا la classification. Et on a développé la solution. Et il a acheté. Des fois, c'est difficile de convaincre un client de payer حيت ما كيقول واش بصح غادي يصايبوا لي la solution ou pas. Mais مازال ما كنتيقوش بزاف في c'est ça. المغاربه انهم غادي Je يديروا pense شي que c'est ça. Le made in Morocco, mais les gens qui ils sont réticents. Ils sont réticents. كتقول لي راه مصايبه في المغرب كيقول لا واقيلا هذاك الشيء ما. Mais ça doit changer. Je pense كل ما خرجوا des projets كل ما الناس بداو كيادوبتيو لو ماروكان petit à petit كتولي عندنا une confiance في البرودوي ماروكان. D'ailleurs انا جو بونس هاد الوقيته ديال الكوفيد باسكو مع الكوفيد كانوا مشاكل في الشيبمنت مثلا في السلعه. آه، كان اكسي ما كانش لاكسي اون با دير لي سوليوشن ديال برا بزاف ولاو que ça soit des industriels ou des particuliers كيشريو ماروكان ils testent le marocain كيجربوا des وي solutions marocaines ou كاين اللي غيكون satisfait كاين اللي لا mais c'est comme ça qu'on va avancer. وي وي يعني و فيو كو تانا في مصير و جو ان بو لو كونتكست كاينين حتى دي زونتيتي بوبليك زعما ديال لو سيكتور بوبليك اللي كي كومونس ا شيرشي في هذا لو دومين ديال ليا واش يقدروا يكون عندهم دي زابليكاسيون اللي يخدموهم سوا في لو كونترول سوا في لو كونتاج كما قلتي يعني با مال دابليكاسيون اللي بداو كيدخلوا لهم حتى السيكتور بوبليك. je pense qu'il faut prendre بحال دوك التجارب ديال les asiatiques اللي ما عندهمش كتلقى des pays ما عندهم des ressources بحال الجابون عندهم الماء والجبال. C'était la robotique qui a changé un peu le pays. وحتى المغرب l'IA c'est une opportunité. فهمتي كاين لو تران ديال l'IA اللي ركبنا فيه ديفلوبينا دي ستارت اب اللي ولاو زعما بيج كومبانيز ولاو كيتباعوا لي سوليوشن على l'étranger راه سي تو لو بيزاج تكنولوجيك في المغرب qui va changer. بحال وي سامسونج في لا كوري. سامسونج راه هي البي اي بزاف بي بلاد ديال كوريا.
راه بدلات لا كوري. دونك جو بونس كو هاد تو سكي بداو بماكينة الصابون واقيلا ياك جو لي بونس ماشين شي لافي. حاجه شي حاجه سامبل نقول عبيطه مي سا مارشي سا مارشي. داكوغ. دونك باش ما نطولوش بزاف، ما نطولش عليك وما نطولوش على الناس اللي كيتسنتو، شي كونساي هكا ديريكت لي زيتيديون ولا لي جون انجينيور اللي كيفكروا انهم يدخلوا للدومين ديال ليا. وي انا ديجا كو سا سوا دي انجينيور او با rien n'empêche الناس يمشيو يقراو شويه عليا pour la comprendre يعرفوا شنو هي ليا sachant que c'est un domaine اللي تقدر تخدمو في بزاف د الفيلدز و سي وليا مثلا on peut être مثلا un médecin ونقرا ليا après je peux développer des solutions باش نبدا نقرا interpréter les IRM de manière automatique. Je pense ديما que l'IA combiner une excellence à notre domaine تما فين كاين pouvoir dire مثلا تخدم في الماتيريو tu maîtrises les matériaux تجي واحد النهار تقول انا سيدي عندي بروبليم جو فو ريكونيتر واحد لي دو ماتيريو اللي كيتشابهوا فيزوالمون وي بغيت تقول انا سي راه تري فايت سمعت اوتيل. فيها يا ودابا حتى لا بروغراماسيون ولات سامبل كاينين دي ليبراري بيتون ماشي شي لونغاج اللي كي ديفيسيل à développer avec ou je pense que هادشي د ليا هو اللي كان خاص des personnes اللي كانوا في des domaines بحال هكا on va dire نسميهم brut صعاب بحال ماتيريو هذا اللي كيبانوا à première vue déconnectés من la technologie mais avec l'IA غتولي لا تكنولوجيا قريبه لهاد لي دومين. ودايوغ تقدر حتى تفاسيليتي زعما انك تدخل داك لي دومين. دابا حنا مثلا كنهضروا على الميتالورجي، اي واحد كيفكر يدير الميتالورجي راه خصو دي زانفيستيسمون ديال الخلق. دابا يقدر بنادم يبدا يفكر في الميتالورجي دون اوتر مانيير اون اوتيليزون ليا، يبدا يفكر في دي سوليسيون حدا اخرين اللي بدا بهم كي سي بروبوزي حتى سا هو دي سوليسيون في الميتالورجي. سي سا وانا من لاحظت quand je vois زعما لي بروجي que ça soit في l'équipe ولا هذا qui réussissent مزيان c'est souvent les projets اللي كيكون une personne ليا accompagnée d'un expert في داك لو دومين مثلا عندك expert في l'agriculture مع un expert في ليا ديما هاد لي كومبينيزون هما اللي كيخرجوا دي solutions utiles حيت en tant qu'on va dire qu'ingénieur intelligence artificielle وهذا je pense هذا هو لو conseil اللي بغي نعطيه des fois en tant qu'ingénieur IA on va pas sous-estimer la tâche, mais on voit les choses différemment que l'agriculteur ou là, le médecin. Où il faut, je pense, avant de développer une solution, il faut écouter les gens du domaine, comprendre exactement fin quel est le problème, fin نقدروا نبدلوا لهم حياتهم, عاد on développe les solutions. Mais ما تجيش تقول انا جو بونس كو هادي غادي تخدم وغادي نقدر نبيعها لي médecins. Non, il faut وي discuter avec les médecins, شوف فين كاين le besoin réellement. Voilà, donc je pense que هذا هو الكونساي اللي بغي نعطي الناس avant de le développement دابا ما بقاوش صعاب les idées كاينين mais il faut interviewer les gens comprendre الناس اللي في الدومين ديالهم connaître leurs problèmes عاد تبدا développer la solution ولا تفكر دير une startup. داكوغ. جو بونس الكونساي راه واضح ومفهوم وساهل ساهل، حيت لا كومونيكاسيون بون بدينا في الاول بالكومونيكاسيون غنساليو غنساليو بها. بالكومونيكاسيون. دونك عثمان شكرا بزاف على قبول الدعوة، وجيسبر ان مرحبا. هذه الحلقة تنفع الناس يس وان الناس يتشجعوا ويبداو يقلبوا شويه، واخا يكونوا ماشي من الدومين ديال الاي ولا ماشي دي ديفلوبور، يفكروا فيها شويه حيت تقدر تسهل عليهم دوطخ سوليسيون في لي دومين exactement ديالهم. exactement. ودونك نضربوا لكم موعد في حلقه جديده ان شاء الله. ما تنساوش تتبعونا على يوتيوب فيسبوك، وتقدر تلقاو الحلقه ديال البودكاست في سبوتيفاي وجوجل بودكاست اوسي. السلام عليكم، الحلقه الجايه ان شاء الله. الله ciao سلام. يعاونكم.